ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز مىللىتىمىزنىڭ غەمناك، دەردمەن، ئەلەم-ھەسرەتلىك ئوغۇل-قىزلىرى، ئەزىز ئانىلار، مېھرىبان ئاتىلار، ھەممىڭلارنىڭ رامىزىنى مۇبارەك بولسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۈگۈن بۇ ئۇلۇغ بىر پائالىيەتكە بىزنى بىر يەردە قىلغىنىدەك، شەرقىي تۈركىستان زېمىنلىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىنى ئۈستۈن قىلىش يولىدا بىرگە قىلسۇن. بۈگۈن بۇ سەھنىدە غۇنچىلاردەك ياراشقان، ئۆز ئىلمى بىلەن، قۇرئانى بىلەن، ئىمان ئىسلامى بىلەن، قۇرئاننىڭ نۇرى بىلەن سەھنىلەرنى يورۇتقاندەك، بۈگۈن جاھالەت قاراڭغۇلۇقى ئاستىدا، زۇلۇم قاراڭغۇلۇقى ئاستىدا چەيلىنىۋاتقان ئەزىز مىللىتىمىز ۋە ئەزىز تۇپرىقىمىزنى بۇلار ئارقىلىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يورۇتقاي. شۇ سەھنىدە يورۇتقاندەك، ئاللا ئەنە شۇ زېمىنىمىزنى يورۇتقاي. بۇنىڭ ئۈچۈن ئاللا، ئەزىز قېرىنداشلىرىمىز، ما يەئبەئۇ بىكۇم رەببى لەۋلا دۇئائۇكۇم دېمەكچى. سىلەرنىڭ دۇئايىڭلار بولمايدىغان بولسا، ئاللانىڭ پەرۋايى پەلەك. بۇنىڭ ئۈچۈن بىزنىڭ دۇئايىمىز يەتتە قات ئاسمانغا ئۆرلىگەي. بىزنىڭ دۇئايىمىز ئاللانىڭ ئەرشىنى تىترەتكەي. شۇ ئارقىلىق ئىنسانىيەتنىڭ ئانىسى بولغان ئۈممەتكە زۇلۇم قىلىۋاتقان، ئۈممەتنىڭ يۈرەك يارىسى بولغان ئەزىز ئۇيغۇر مىللىتىگە زۇلۇم قىلىۋاتقان پىرئەۋنلارنىڭ پايتەختلىرى گۇمران بولغاي. ھەزرىتى ئۆمەر داۋاملىق غازاتقا ماڭىدىغان چاغدا ئۇششاق بالىلارنى، يېتىملەرنى، ئاجىزلارنى سەپلەرنىڭ ئالدىغا تىزىپ تۇرۇپ، ئامىن دېگۈزەتتىكەن، ئەزىز قېرىنداشلىرىمىز. ئۇنىڭ ئۈچۈن ئۇششاق بالىلىرىمىز دىققەت، بالىلىرىمىز دىققەت. مەن دۇئا قىلغاندا ئامىن دەيلىككى، بىز بىلەن ئاللانىڭ ئەسكەرلىرى بولغان پەرىشتىلەر ئامىن دېگەي ۋە ئۈممەتكە، مىللەتكە زۇلۇم قىلىۋاتقان پىرئەۋنلەرنىڭ پايتەختلىرى گۇمران بولغاي، يوقالغاي. چۈنكى دۇئا بىز ئاچالمىغان ئىشىكلەرنى، دەرۋازىلارنى، بىز قىرالمىغان تۆمۈر زەنجىرلەرنى قىرىدۇ، ئىنشائاللا. ئىلاھىي ئامىن. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. ئەي ئاللا، ئەي ئاسماننى ياراتقان ئاللا، زېمىننى ياراتقان ئاللا، كائىناتنىڭ خالىقى ئاللا، بىزلەرنى توغرا يولغا باشلىسىلا، مۇستەقىم يولىدىن ئايرىمىسىلا، بىزلەرنى پەيغەمبەرلەرنىڭ يوللىرىغا باشلىسىلا، سالىھلارنىڭ يوللىرىغا باشلىسىلا، سىددىقلارنىڭ يوللىرىغا باشلىسىلا ۋە سەمىمىي ئىنسانلارنىڭ يوللىرىغا باشلىسىلا، شېھىتلەرنىڭ يوللىرىغا باشلىسىلا. ئەي ئاسماننىڭ نۇرى، ئەي زېمىننىڭ نۇرى بولغان ئاللاھىم، بۈگۈن زۇلۇم قاراڭغۇلۇقىدا، جاھالەت قاراڭغۇلۇقىدا ئىڭراۋاتقان ئەزىز مىللىتىمىزنىڭ بېشىدىكى قاراڭغۇلۇقنى، ئەزىز خەلقىمىزنىڭ ئۈستىدىكى زۇلمەتنى ۋە بۇلغىنىۋاتقان، بۇلغىنىۋاتقان ئەزىز تۇپرىقىمىزنىڭ ئۈستىدىكى قاراڭغۇلۇقنى ئۆز نۇرلىرى بىلەن يورۇتسىلا. ئەي ئىبراھىمنى ئوتتىن قۇتقازغان ئاللاھىم، ئەي ئىسمائىلغا پىچاق سۈرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پىچاقنى كەينىگە ياندۇرغان ئاللاھىم، ئىبراھىملىرىمىز ئوتقا تاشلانماقتا، ئىسمائىللىرىمىز پىچاق ئالدىدا ياتماقتا. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئىبراھىملىرىمىزنى ئوتتىن قۇتقازغىن، يا ئاللاھىم. ئىسمائىللىرىمىزنى پىچاقنىڭ ئۈستىدىن، پىچاقنىڭ ئاستىدىن ساق چىقارغىن، ئاللاھىم. ئەي مۇساغا دەريانى يارغان ئاللاھىم! مۇساغا دەريانى يېرىش ئارقىلىق پىرئەۋننىڭ ئازابىدىن قۇتقۇزغىنىدەك، ئەنە شۇ مۇسالىرىمىزغا دېڭىزلىرىنى يارغىنكى، ئۆز رەھمەت دېڭىزلىرىنى يارغىنكى، ئۇ مۇسالىرىمىز پىرئەۋننىڭ، خىتاي جاللاتلىرىنىڭ، خىتاي زالىملىرىنىڭ زۇلۇم دېڭىزلىرىدىن قۇتۇلسۇن. ئەي يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۇئاسىنى قاراڭغۇلۇقنىڭ ئاستىدا ئىجابەت قىلغان ئاللاھىم، يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نىداسىنى ئاڭلىغان ئاللاھىم، بىز يۇنۇسقا ئوخشاش زۇلۇم دېڭىزلىرىنىڭ قاراڭغۇلۇقى ئاستىدا، خىتايدىن ئىبارەت بولغان ئەجدىھارنىڭ قانىدىن ئىبارەت قاراڭغۇلۇقتا ياشىماقتىمىز، ۋايسىماقتىمىز. يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلغاندەك، سەن بىزنىڭ دۇئالىرىمىزنى ئىجابەت قىلغىن. جاھالەت قاراڭغۇلۇقىدىن قۇتقازغىن. خىتايدىن ئىبارەت بولغان ئەجدىھانىڭ قانىدىن بىزنى قۇتقازغىن. ئەي ئاللاھىم، يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى زىنداندىن قۇتقازغان ئاللاھىم، بىزنىڭ يۈسۈپلىرىمىز زىنداندا ياتماقتا. بىزنىڭ يۈسۈپلىرىمىزنى ئۆزۈڭ خۇددى يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بىر پەيغەمبىرىڭنى زىنداندىن قۇتقۇزۇش ئارقىلىق مىسىرغا پادىشاھ قىلغاندەك، بىز چەيلەنگەن، قوغلانغان غەرىبانە بۇ ئۈممەتنىڭ ئىچىدىن ۋە بۇ ئۈممەتنىڭ ئىچىدىن، بۇ مىللەتنىڭ ئىچىدىن يۈسۈپلەرنى چىقارغىن. ئۇ يۈسۈپلەرنى زىنداندىن ئۆزۈڭ قۇتقازغىن. ئەي ئاللاھىم، ئاسىيەنى پىرئەۋننىڭ قوينىدىن، پىرئەۋننىڭ زۇلۇمىدىن قۇتقازغان ئاللاھىم. ئاسىيەلىرىمىز، ئائىشەلىرىمىز، خەدىچىلىرىمىز، سۇمەييەلىرىمىز پىرئەۋننىڭ قوينىدا قالدى. پىرئەۋننىڭ ئاستىدا قالدى. پىرئەۋننىڭ قوينىدا ئىڭرىماقتا. ئاللاھىم دېمەكتە، رەببىم دېمەكتە، سەندىن باشقا ئىلاھىمىزنىڭ يوقلۇقىنى ئەرشىگە، مالائىكىگە ساڭا سۇنماقتا، ئاللاھىم. ئۇنىڭ ئۈچۈن ئامىن دەيمىزكى، ئاسىيەلىرىمىزنى، ئەي ئاللاھىم، سۇمەييەلىرىمىزنى ۋە ئەي ئاللاھىم، بىزنىڭ ئانىلىرىمىزنى، ئاچىلىرىمىزنى، سىڭىللىرىمىزنى ئۆزۈڭ ئەنە شۇ پىرئەۋننىڭ قوينىدىن قۇتقازغىن. بىز ئاسىيە ئانىمىزنىڭ دۇئاسىنى ئوقۇيمىزكى، رب نجني من القوم الظالمين. ئەي رەببىم، مېنى زالىم قەۋمدىن قۇتقازغىن، پىرئەۋننىڭ زۇلۇمىدىن قۇتقازغىن دەيمىز. بىزنى خىتاينىڭ زۇلۇمىدىن قۇتقازغىن. زالىمنىڭ، جاللاتنىڭ زۇلۇمىدىن قۇتقازغىن. ئەي ئاللاھىم، تۈرمىدە يېتىۋاتقانلارغا ئۆزۈڭ ئىگە بولغىن. ئەي ئاللاھىم، يەھۇدىيلارغا ئۆزۈڭ كۇپايە قىلغىن، ناسارالارغا ئۆزۈڭ كۇپايە قىلغىن، خىتايغا ئۆزۈڭ كۇپايە قىلغىن. اللهم عليك بالصين، اللهم عليك بالصين، اللهم عليك بالصين الشيوعيين، اللهم عليك بهم. اللهم انصر من نصر الدين واخذل من خذل الدين. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئەي ئاللاھىم، دۇنيادا گۈزەللىكلەر نېسىپ ئەيلە، ئاخىرەتتە ھەم گۈزەللىكلەر نېسىپ ئەيلە. بىزنىڭمۇ ھەقتىن، ھوقۇقتىن، ھۆرلۈكتىن، مۇستەقىللىقتىن ھەققىمىز بار ئىدى، يا ئاللا. ئەي ئاللا، ئۆزۈڭ كۆرۈپ تۇرۇپسەنكى، بىز قاچانغىچە سامانلىقتا دەرس ئۆگىتىمىز؟ قاچانغىچە قازناقتا دەرس ئۆگىتىمىز؟ قاچانغىچە بىزنىڭ نىدايىمىز ھېچ يەرگە يەتمەيدۇ، يا ئاللا. ئۇنىڭ ئۈچۈن مەن بۇ بالىلىرىمغا قارىغىنىمدا شۇنداق بىر ھېسسىياتقا كەلدىمكى، بىزنىڭ بالىلىرىمىز ھەم سەھنىلەردە قۇرئان ئوقۇسا، سەھنىلەردە شېئىر ئوقۇسا، سەھنىلەردە بايراق كۆتەرسە، سەھنىلەردە مۇستەقىللىق مارشلىرىمىزنى ئوقۇسا يارىشىدىكەن، ئەي ئاللاھىم. ئەي ئاللاھىم، مىللىتىمىزنى، بايرىقىمىزنى تونۇيدىغان قىلغىن، ئاللاھىم. مىللىتىمىزنى تونۇيدىغان قىلغىن، ئاللاھىم. ۋەتىنىمىزنى تونۇيدىغان قىلغىن، ئاللاھىم. ئىستىقلال مارشىمىزنى تونۇيدىغان قىلغىن، ئاللاھىم. ئەجدادلىرىمىزنى تونۇيدىغان قىلغىن، ئاللاھىم. دۇنيادا ھۆر ياشايدىغان قىلغىن، ئاللاھىم. دۇنيادىمۇ ئىنسانلار قاتارىدا، ھۆر ئىنسانلار قاتارىدا ياشايدىغان قىلغىن، ئاللاھىم. ئاخىرەتتە ھەم جەننەتكە كىرىدىغان، جەننەتتىكى ھۆر ئىنسانلار قاتارىدا ياشايدىغان قىلغىن، ئاللاھىم. ئەي ئاللاھىم، بىزگە بىرلىك، ئىتتىپاقلىق ئاتا قىلغىن، ئاللاھىم. ئەي ئاللاھىم، بىز نېمە بولغان بولساق، نېمە قانداق قىلغان بولساق، بىزنىڭ بىلىمسىزلىكىمىزدىن، جاھالەتلىكىمىزدىن، ئىتتىپاقسىزلىقىمىزدىن، ئىناقسىزلىقىمىزدىن بولدى، ئاللاھىم. ئاللاھىم. ھەسەتنى يوقاتقىن ئاللاھىم. كۆرەلمەسلىكنى يوقاتقىن ئاللاھىم. ئىتتىپاقسىزلىقنى يوقاتقىن ئاللاھىم. قەلبىمىزنى بىرلەشتۈرگىن ئاللاھىم. جامائىتىمىزنىڭ نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، تەشكىلاتىمىزنىڭ نېمە بولۇشىمىزدىن قەتئىينەزەر، بىز ئامېرىكىدا ياشايلى، كانادادا ياشايلى، ئىستانبۇلدا ياشايلى، نەدە، قەيەردە، قانداق بىر خىزمەتلەرنى قىلىشتىن قەتئىينەزەر، ئاللاھىم، ھەممىمىزنىڭ قەلبىمىزنى، خىتاي بىزنىڭ دۈشمىنىمىز، دىنىمىز ئىسلام، بايرىقىمىز كۆك بايراق ۋە شۇنداقلا مىللىتىمىز ئۇيغۇر، پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قىبلىمىز كەبە دەيدىغان مۇشۇ شوئارلارنىڭ ئۈستىگە بىزنى بىرلەشتۈرگىن ئاللاھىم. بىزنىڭ ئارىمىزدىكى چوڭچى، كىچىكچى، دۆلەتچى، دەرنەكچى، ئۇچى، پۇچى دەيدىغان بۇ خاتا تەسەۋۋۇرنى، خاتا پىكىرنى، كاپىرلارنىڭ ئويۇنىغا ئايلاندۇرما ئاللاھىم. بىزگە بىر ئاڭ سەۋىيە ئاتا قىلغان ئاللاھىم. مەدەنىيەت ئاتا قىلغان ئاللاھىم. ھەممىمىز بىر مىللەت، بىر خەلق. بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان. بايرىقىمىز ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق. ۋە شۇنداقلا بىزنىڭ دىنىمىز ئىسلام. شۇنداقلا بىزنىڭ مىللىتىمىز ئۇيغۇر دەيدىغان بۇ ئالىي شوئارنىڭ ئۈستىگە بىزنى بىرلەشتۈرگىن ئاللاھىم. ئەي ئاللاھىم، بىزلەرنىڭ ئىچىمىزدىن چىققان خائىنلارغا، مۇناپىقلارغا ئۆزۈڭ كۇپايە قىلغىن ئاللاھىم. ئۆزۈڭ كۇپايە قىلغىن ئاللاھىم. ۋەتىنىمىزنىڭ ئەھۋالىنى ئۆزۈڭ بىلىپ تۇرسەن ئاللاھىم. مىللىتىمىزنىڭ ئەھۋالىنى ئۆزۈڭ بىلىپ تۇرسەن ئاللاھىم. بۈگۈن بىزنىڭ بېشىمىزغا كېلىۋاتقان كۈلپەتلەرنى ئۆزۈڭ كۆرۈپ تۇرسەن ئاللاھىم. بىزنىڭ دۇئادىن باشقىغا كۈچىمىز يەتمەيدىكەن ئاللاھىم. مۇشۇنداق بىر شەرت-شارائىت ئاستىدا يەنىلا بىزنىڭ مىللىتىمىزنى بۆلمەكچى بولغان، بىزنىڭ خەلقىمىزنىڭ ئىدىيىسىنى بۆلمەكچى بولغان، بىزنىڭ خەلقىمىزنىڭ سېپىنى بۆلمەكچى بولغان، ئەنە شۇ كاپىرلار ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان كاپىرلارنى، مۇناپىقلارنى، خائىنلارنى ئىچىمىزدىن ئۆزۈڭ تازىلىغىن ئاللاھىم. ئۇلارغا ئارتۇق بىر ۋىجدان، مەرھەمەت ئاتا قىلغىن ئاللاھىم. خالىساڭ ھىدايەت قىلغىن ئاللاھىم. خالىساڭ ئۆزۈڭ كۇپايە قىلغىن ئاللاھىم. ئەي ئاللاھىم، بىز نېمە بولغان بولساق، بۆلگۈنچىلىكتىن بولدۇق، خائىنلارنىڭ تۈپەيلىدىن بولدۇق، مۇناپىقلارنىڭ تۈپەيلىدىن بولدۇق. قەلبىمىزدىكى مۇناپىقلىقنى ئۆزۈڭ يوقاتقىن. ئىككىيۈزلىمىچىلىكنى ئۆزۈڭ يوقاتقىن. خائىنلارنى ئۆزۈڭ يوقاتقىن. مانا مۇشۇنداق بىر شەرت-شارائىت ئاستىدا، بىزنىڭ شەرت-شارائىتىمىزنى بىلىپ تۇرۇپ، ھايۋانلاشقان، ھايۋانلارچە خىتايغا ئىشلەۋاتقان، كاپىرلارغا ئىشلەۋاتقان بۇ مۇناپىقلارنى ئۆزۈڭگە ھاۋالە قىلدۇق، يا ئاللا. بىز ئۇلارنىڭ مۈڭگۈزى بولمىغانلىقى ئۈچۈن، بەلگىسى بولمىغانلىقى ئۈچۈن بىلەلمىدۇق، يا ئاللا. ئەي ئاللا، ئۆزۈڭ بىلىسەن سەن، يا ئاللا. سەن قاراڭغۇ كېچىدە، قارا تاشنىڭ ئۈستىدە قارا چىۋىننىڭ نەگە، نېمە ئۈچۈن كېلىۋاتقانلىقىنى ئۆزۈڭ بىلىدىغان ئاللاھسەن، يا رەببى. فإنك على كل شيء قدير. دەردىمىزنى ئۆزۈڭگە ھاۋالە قىلىمىز. بىز ساڭىلام ئىستىغاسە قىلىمىز. ساڭىلام پەرياد قىلىمىز. يەقۇب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ «وإلى الله المشتكى»، ئاللاھقىلا شىكايەت قىلىمىز دېگەن دۇئاسىنى ئوقۇيمىز، ئاللاھىم. ئۇنىڭ ئۈچۈن ئۆزۈڭ كۇپايە قىلغىن، ئاللاھىم. ئەي ئاللاھىم، شۇ تۇرۇۋاتقان ئەجدادلىرىمىزنى، ئۇستازىمىز جالال ئارباي دېگەندەك، ئەنە شۇ كاپىرغا قارشى، پىرئەۋنگە قارشى ھەممىسىنى بىر مۇھەممەد قىلغىن، ئاللاھىم. ھەممىسىنى بىر ھارۇن قىلغىن، ئاللاھىم. ھەمزە قىلغىن، ئاللاھىم. ئەبۇ بەكرى قىلغىن، ئاللاھىم. ئۆمەر قىلغىن، ئاللاھىم. ئائىشە قىلغىن، ئاللاھىم. ئەي ئاللاھىم، سۈمەييە قىلغىن، ئاللاھىم. ئاسىيە قىلغىن، ئاللاھىم. مەريەم قىلغىن، ئاللاھىم. شۇ ئارقىلىق 1.5 مىليارد، 1 مىليارد 700 مىليون مۇسۇلمانلارنى قاقشىتىۋاتقان، شۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن ئۇيغۇر مۇسۇلمانلارنى قاقشىتىۋاتقان شۇ زالىمغا قارشى، ئاللاھىم، ھەر بىرسى بىر مۇسا، ھەر بىرسى بىر يۈسۈپ، ھەر بىرسى بىر ئىبراھىم، ھەر بىرسى بىر ئىسھاق، ھەر بىرسى بىر مۇھەممەد بولسۇنكى، ئۇ زۇلۇم پۈتسۇن، ئۇ زۇلۇم تۈگىسۇن، ئۇلارنىڭ داخىتانلىرى، ئۇلارنىڭ پايتەختلىرى ۋەيران بولسۇن، ئاللاھىم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.